غزة تنادي يا عرب جار صهيون، غزة تنادي يا عرب جار صهيون، بإجرامها اللي يقصف الدار وأهله، إجرام وحشي والعرب كن مارون، ما يرتقب صهيون وإنهم بغفلة، لا يحزنك يا قدس لو هم تعامون، عن جرح قد صابك برمحة ونبله، اللي نصر موسى على بطش فرعون، با ينصرك حتما بحوله وفضله، با ينصرك حتما بحوله وفضله، أعظم سند ربي ولا غيرها العون، لك با يمد العون جنده ورسله، من غير كل الشي فالشي بيكون، سبحانه اللي مالك الكون كله، العاقبة والنصر مضمون مضمون، للمتقي الصابر جزء ما صبر له، وعد من الله في كتابه مسنون، من جاهد الكفار ينصر ويعلى، من جاهد الكفار ينصر ويعلى، فالنصر با يكتب غدا دون يدرون، يا قدس وعد الله للأطهار قله، الغرب بإذن الله أمامك يذلون، ولا اللغز بإذن الله تنعم بحله، والخزي والذلة نصيب ذي تناسون، مسر النبي ذي فيه صلى برسله، مسر النبي ذي فيه صلى برسله، والعهد لك يا قدس من شعب ميمون، والعهد لك يا قدس من شعب ميمون، يا خير من نحيا ونقتل من أجله، من شعب الله القوي خالق الكون، جسد معك روحه وقلبه وعقله، شعب اليمن دي في حمران العيون، لا قال قوله ما تراجع بفعله، شعب اليمن دي في حمران العيون، لا قال قوله ما تراجع بفعله.